پنهنجي سوٽ ۽ پنهنجي ڀاء کي چڱي طرح سڃاڻان ٿي. هو ڪڏهن به هتان هٿين خالي ڪونه ويندا. جڏهن هتي ڇوڪري ئي ناهي ته هو هتان ڪنهن کي وٺي ويندا؟ اها ته مون کي خبر ناهي ته هو هتان ڪنهن کي وٺي ويندا، پر اها ضرور پڪ اهي ته هو هتان هٿين خالي ڪونه ويندا. ضمانت طور توکي هالي موڪليو وڃي، جيستائين اسان گل پري کي واپس موٽائي وٺون. مان در در جا ڌڪا گهڻا ئي کايو ويٺي آن، هاڻي هتان منهنجو لاش ئي ويندو. مالڪ سائين ڀلائي ڪندو. مراد خان ٻاهر آ، ان مسئلي جو حل ڪندو. مير جعفر توهان ته اهو ئي چاهيو ٿا نه ته هتي ماڻهو مرن ۽ خونريزي ٿئي. منصور خان، توهان مير شاهنواز خان جي مٿان الزام نه ٿا هڻي سگهو ۽ نه ئي وري ان کي برو ڀلو چئي سگهو ٿا، ڇو ته هي اسان سان گڏ آيو آ. چي توهان مراد سان ساٽڙيا ڳاٽڙيا نه هجو ها ته هي ڇوڪري هنن جي حوالي ڪري ڇڏين ها ۽ ايڏي ڇڪ ڇڪان به نه ٿئي ها. هن مان صاف ظاهر آهي ته توهان مراد وارن جي پٺڀرائي ڪيو پيا، ان ڪري ئي ته هنن توهان جي فيصلي تي عمل ناهي ڪيو. نه ته مراد جي ايتري همٿ آ جو توهان جي فيصلي جي انحرافي ڪري. مان مراد وارن سان ڳالهايان ٿو. توهان به ڪجهه صبر کان ڪم وٺو. اهو اسان جو صبر آهي جو هن مهل تائين اسان ماڻهو ناهي ماريو. جيڪڏهن اسان صبر وڃايوسين ته پوء هتي لاشن جا ڍير لڳل هوندا. جلد بازي نه ڪيو. ڪجهه صبر کان ڪم وٺو. مان مسئلي کي حل ڪري ٿو وٺان. مسئلو حل ٿيل آهي منصور خان، نه ته جيڪا به هتي خون ريزي ٿي سڀ توهان جي ڳچيء ۾ هوندي. خون ته ڇا پر مان رت جو هڪ ڦڙو به هت وهائڻ نه ڏيندس. جڏهن مون چيو آهي نه ته صبر کان ڪم وٺو، پوء صبر کان ڪم وٺو. مان ڳالهايان ٿو مراد سان. هن وقت مراد مصيبت ۾ آهي ۽ سڄو ڳوٺ هن سان گڏ آهي. توهان گهر ۾ ويٺا آهيو، توهان کي ته مراد سان گڏ هجڻ گهرجي ها. اهو ته مان به سوچان ٿو حنيفه، پر يقين ڪرين ته مراد جي سامهون وڃڻ جي مان پاڻ ۾ همت ئي نٿو ساريان. جيڪڏهن توهان مراد سان گڏ نه هوندؤ نه ته طرح طرح جا سوال ڪندا. هر ماڻهو اهو ئي چوندو ته سوڍل هنن سان گڏ ناهي، نه سوڍل جو پيء نه چاچو. ها ڀاڄائي، هر ماڻهو اهو چوندو، انهن جي آڏو اختلاف ٿي پيا آهن. ادا عالم، تون هيئن ڪر جو مراد آڻن سان وڃي مل، ڏس ته هو ڇا ٿو چاهي. جي عالم ويندو نه ته وجهندو هن جي نڙيء ۾ هٿ، تنهنجي وري به اڃا عزت ڪري ٿو پيو. ٻئي گڏجي هلون ٿا ادا. اها ڳالهه ته تنهنجي صحيح آ ادا، ٻئي هلون، پر جيڪڏهن ماڻهو جي پڇن ته سوڍل نظر نه ٿو اچي ته پوء انهن کي ڪهڙو جواب ڏينداسين؟ هنن کي اهو ئي چئجو ته سوڍل مامن جي طرف نڪري ويو آهي. هن کي اها به خبر نه هئي ته پويان ڪو اهو مسئلو ٿيڻ وارو آهي. ڀاڄائيء صحيح چيو آهي. اسان ٻئي اهو ئي چونداسين. پوء هل ته هلي مراد سان ملون ٿا. ڏسون ٿا ته ان جي ڪاوڙ ڪٿي بيٺل آهي. مراد! تون پهريان جيڪي ڳوٺ ۾ ۽ چوراهن تي پنهنجا ماڻهو بيهاريا آهن، سڀ کان پهريان انهن کي پنهنجي گهرن ڏانهن روانو ڪر. پوء ان مسئلي جو حل ڳوليون ٿا. نه نه اسان ائين واپس نه ڏينداسين نه ڪو ڳوٺ وارا هٽندا. مراد ائين مسئلو حل نه ٿيندو. توهان سڀ پوئتي هٽي هلي ڳوٺ ۾ بيهو. مون کي منصور خان سان ڪجهه ڳالهائڻو آ. توهان ڇا ٻڌو؟ مراد ڇا ٿو چئي؟ علي خان وڃ. سڀني کي وٺي وڃ. جي ادا. ڳوري خبر ناهي ته ڇوڪرن ايڏي دير ڇو ڪئي آ، هن وقت تائين انهن کي گهر پهچڻ کپي ها. هو هت تڏهن پهچندا جڏهن مراد ڇوڪري انهن جي حوالي ڪندو. هي سيج ضرور آباد ٿيندي ۽ تون پنهنجي اکين سان ڏسندين رن. ته پوء تون هيئن ڪر ته ڪنوار وارو وڳو پائي انهي سيج تي چڙهي ويهه. باقي ڇوڪري جي ڪنوار ته هتي ناهي اچڻي. شل ڪهان واري بندوق لڳئي، ڪا واتان وائي چڱي نه ڪڍجان. منهنجي وائيء سوائيء ڪڍڻ سان هن گهر جون خوشيون موٽي ڪونه اينديون. توهان کي نياڻيء جون پٽون لڳل آهن. سڄي زندگي توهان ائين دربدر ۽ خوار هوندؤ. تون پٽ، تون ڇول جهلي مون کي پٽ. پر هن اڱڻ تي دهل دماما وڄائي توکي خوشي ڪري ڏيکاريندس. ته پوء تون هيئن ڪر، ٻاهران حجام کي گهراء ۽ پنهنجي جهنڊ لهراء ۽ پوء تون دهل وڄراء. بس هاڻي بس، اڳتي هڪ لفظ به نه چئجان، نه ته ماري منڍي ڦڻي توکي هن سيج تي ستي موت ڏيندس. توهان ڇا ٿا سمجهو مير شاهنواز خان؟ ڇوڪري اسان جي حوالي ڪندا يا اڃا ڪا ٻي کچڻي پچائيندا؟ رزن، هڪ طرف توهان آهيو ۽ ٻئي طرف مراد. هاڻي ڏسون ته منصور خان ڪنهن جي ڳالهه مٿي ٿو ڪري ۽ ڪنهن جي عزت ٿو ڪري. رت پي ڇڏيان منصور خان جي جيڪڏهن ائين ڪري ٿو ته. ڪڪر تون ڪجهه به نٿو ڪري سگهين. مون کي ته لڳي ٿو هتان تون خالي هٿين ئي هلندين. ڪجهه دير ۾ ئي ڏسجان. مراد منصور خان کي طوطي وانگر پڙهائي اسان ڏي موڪليندو ۽ هو اچي چوندو، هالي تان هتان هليا وڃو. توهان جي ڇوڪري مان پاڻهئي وٺي اچي توهان وٽ پڄائي ويندس. نه مير شاهنواز خان نه، ائين ڪڏهن به نه ٿيندو. ڪجهه دير صبر ڪر ۽ منصور خان کي هتي اچڻ ڏي. ڏس ته ڪهڙي ٻولي ٿا ڳالهائين. اهڙن فتنه پرست ماڻهن کي مير شاهنواز خان خوب سڃاڻيندو آهي. جيڪڏهن منصور خان مراد سان گڏجي ڪري ڊرامو ڪري ٿو ته پوء هتي لاشن جا انبار ڏسندي انبار. هن پنهنجي واعدي تي قائم رهجان رهزن، نه ته هن منصور خان جا مٺڙا ٻول ٻڌي تون پنهنجي واعدي تان ئي ڦري وڃين. مراد، مون کي توهان مان اها اميد نه هئي ته منهنجي ڪيل فيصلي جي توهان ائين ڀڃڪڙي ڪندؤ. مس مس مان رهزن وارن جي دل ۾ پنهنجي لاء ٿورڙي جڳهه ٺاهي هئي، پر توهان جي ان قدم انهن کي باغي ڪري ڇڏيو. توهان جي ان ڇڪ ڇڪا ۾ جيڪڏهن ڪنهن کي فائدو ملڻو آهي ته اهو مير شاهنواز يعني مير جعفر کي ملندو. هو جيسيتائين ماڻهو مرندي ۽ لاشن کي تڙپندي نه ڏسندو نه، ته انهن جي دل کي سڪون ئي نه ملندو. ڇا توهان کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي جو ايڏو سخت قدم کڻي ويهي رهيا آهيو؟ مڃان ٿو، مڃان ٿو ته توهان جي ڀيڻ دشمن جي در تي وڃي ٿي پئي، پر وچ ۾ مان آهيان، مان. جيڪڏهن انهن توهان جي ڀيڻ کي ٿورڙي به تڪليف ڏني نه ته مان ان جي گهر ۾ گهڙي توهان جي ڀيڻ کي وٺي آڻي توهان جي حوالي ڪندس. پر ان وقت ان وقت توهان کي منهنجي عزت رکڻي پوندي ۽ ڇوڪري کي انهن جي حوالي ڪرڻو پوندو. توهان جي عزت لاء ته منهنجي جان به حاضر آ بابا سائين. ته پوء هي سڀ ڇو؟ ڇا لاء؟ ٻڌاء مون کي، خاموش ڇو آهين؟ مان ڇا ڪيان؟ ڳالهه کي مان ڪٿان شروع ڪيان؟ سچ پڇين نه ته لفظ منهنجو ساٿ ئي ڪونه ٿا ڏين. ائين سمجهه ته مان پل صراط تي بيٺو آهيان. نه پاڻ ۾ وک اڳتي وڌائڻ جي همٿ ٿو سمجهان نه وري پوئتي. مون کي منهنجي سوٽ سوڍل اهڙي جاء تي اچي بيهاريو آ، جتي بدنامي کان سواء مون وٽ ڪو به رستو ڪونهي. انهي بدناميء جي گهلندڙ هوا کي مان بارود جي بوء ۾ دٻائڻ جي ڪوشش ٿو ڪيان. بدنامي؟ ڪهڙي بدنامي مراد؟ مان سمجهيس ڪونه. بابا سائين اهو مان توهان کي نٿو ٻڌائي سگهان. نه مان توهان جي سامهون حقيقت بيان ڪري ٿو سگهان. نه ئي وري مان توهان سان ڪوڙ ڳالهائي ٿو سگهان. رزن، منهنجي ڳالهه غور سان ٻڌ. جيڪڏهن مراد کي ڇوڪري اسان جي حوالي ڪرڻي هجي ها ته هتي منصور خان کي بيهاريو نه بيٺو هجي ها. سڌو هن کي پنهنجي اوطاق تي وٺي وڃي ها. هن کان ڪجهه واعدا اقرار ۽ قسم وٺي پوء ڇوڪري هن جي حوالي ڪري ها ۽ هو پاڻ ۾ ملي ڀڳت ڪري ڪا پلاننگ ٺاهين پيا. توهان انهن کي غور سان ڏٺو؟ ڏٺو نه ٿا غور سان ته هو ڪنهن پلاننگ ۾ مصروف آ. مراد، مان تنهنجي عزت کي پنهنجي عزت سمجهيو آ. جيڪا به ڳالهه آهي کلي ڪر. جيڪڏهن حقيقت کي لڪائيندين نه ته مان ان مسئلي کي حل نه ڪري سگهندس. بابا، مان چاهيان ٿو ته توهان هنن کي واپس ڪيو. مان توهان سان واعدو ٿو ڪيان ته ٻن ڏينهن کان پوء مان پاڻ اديء کي وٺي هنن وٽ ڇڏي ايندس. مراد، مراد تون ڇا ٿو سمجهين ته ڇا هو ان ڳالهه تي راضي ٿي ويندا؟ نه، ڪڏهن به نه، ڇو ته هو آيا ئي جهيڙي لاء. ڇوڪري جو ته صرف بهانو آهي، بهانو. جيڪڏهن اسان انهن جو اهو بهانو ختم نه ڪيوسين نه ته پوء اهو مير جعفر هتي رت جا درياء وهائيندو، درياء. مان نه رت وهائڻ کان ڊڄان ٿو، نه ئي وري ماڻهو مارائڻ کان ڊڄان ٿو. اهي جيڪڏهن ڳوٺ جي ٻاهران بيٺا آهن نه ته اهو صرف ۽ صرف توهان جي ڪري، ڇو جو مان توهان وٽ فيصلو مڃي ۽ پوء اتان اٿيو هان. جيڪڏهن توهان سان منهنجي اها زبان ٿيل نه هجي ها نه ته مان انهن ڪميڻن کي ڳوٺ جي ٻاهران داخل ٿيڻ جي اجازت هرگز ڪونه ڏيان ها. مراد، مراد مان هنن کي واپس نه ٿو ڪري سگهان. جهيڙو اڻٽر آهي. جيڪڏهن ڇوڪري هنن جي حوالي اسان نه ڪنداسين نه ته نه ئي اهي هتان واپس موٽندا ۽ نه ئي ماٺ ڪري ويهندا. پوء هتي جيڪو به رت وهيو نه ۽ هتي جيڪي به ماڻهو مئا اهي سڀ جا سڀ منهنجي کاتي ۾ لکيا ويندا. ۽ مان نٿو چاهيان ته منهنجي ڪري هت خون ٿين ۽ ماڻهو مرن. مان ته هتي امن جو علم کڻي پهتو آهيان. مان ته هن ڌرتيء کي جنت بڻائڻ جي ڪوشش ڪريان ٿو ۽ پوء ڪيئن چاهيندس ته تنهنجي ضد جي ڪري هي دوزخ بڻجي. مالڪ سائين رحم ڪندو، اها بلا ٽري ويندي. جنهن جو وقت مقرر ٿي ايندو آ نه ته ملڪ الموت به ان جي در تان ناهي ويندو. هو ٻاجهارو آهي. هو اسان جي عيب ثواب کي ڄاڻي ٿو. هو اهو به ڄاڻي ٿو ته اسان جي نيت ۾ ڪو به کوٽ ڪونهي ڪو. اسان خواري ۽ رسوائي کان بچڻ جي ڪوشش پيا ڪيون ۽ اسان اها ئي مالڪ ۾ اميد رکون ٿا ته هو اسان جي عيبن کي ڍڪيندو. مراد، جيڪو به مسئلو ٿيو آهي نه ٺاهي ڇڏ. ڳالهه لڪائڻ مان اسان کي ڪو به فائدو پوڻ وارو ناهي. ڇو ته هن طرف هڪ وڏو شيطان بيٺل آهي، شيطان، جنهن جو پورو پورو زور آهي ته هتي مڙس مرن، خون ٿين ۽ جيڪي به هتي خون ٿيندا نه مراد، انهن ۾ گهر تنهنجو ئي برباد ٿيندو، ڇو ته ڪجهه مري پوندا ۽ باقي جيڪي بچندا ته انهن کي پوليس گرفتار ڪري وٺي ويندي. ويڙهو تنهنجو ئي ويران ٿيندو مراد. هاڻي جيڪڏهن پنهنجي خاندان کي بربادي ۽ ويڙهي کي ويران ٿيڻ کان بچائڻ چاهين ٿو نه ته هاڻي اهو هوڏ ڇڏ ۽ جيڪا به ڳالهه آهي مون کي ٻڌاء. تو جيڪو به زهر جو پيالو پيتو آهي، تون مون مٿان ڀروسو ڪري تون مون کي ٻڌائي سگهين ٿو ۽ جيڪڏهن ڪا بدنامي جي ڳالهه آهي ته اهو منصور خان جو توسان واعدو آهي ته مان ان کي پردن پويان لکائيندس، ڪڏهن به ان کي واضح ڪونه ڪندس. ماڻهو هر مشڪلات کي منهن ڏئي ويندو آهي. ڀلي ڪيڏي به تڪليف ڇو نه اچي، ماڻهو ان وقت کي به گذاري ويندو آهي. مان غيرن جي هر دوکي کي منهن ڏيڻ جي سگهه رکان ٿو، پر جڏهن ڪو پنهنجو ئي سيني ۾ خنجر هڻي وڃي نه ته پوء ماڻهو مٽيء وانگر ڀور ڀور ٿي ڪري پوندو آ. مان ڌارين جي دوکن جي توهان وٽ شڪايت ته کڻي ٿو اچان پر جڏهن پنهنجو سوٽ. پنهنجي گهر جي عزت کي ڀڄائي کڻي وڃي ته اهي عيب مان ڪنهن کي ڪنهن کي ٻڌائيندو وتان؟ انهي پنهنجي عزت ۽ پنهنجي بدناميء کان بچڻ لاء مون وٽ صرف ٻه واٽون بچيون آهن. يا ته هٿيار کڻي انهن سڀني دشمنن کي ختم ڪري ڇڏيان يا ته وري پنهنجو پاڻ کي گولي هڻي مري وڃان. مراد، تنهنجي عزت ته منهنجي عزت آهي. مان اهو عيب ظاهر ڪڏهن به ڪونه ڪندس، منهنجو اهو توسان واعدو آهي. مان پنهنجي طرفان پوري ڪوشش ڪيان ٿو ته انهن کي واپس ڪيان، پر تنهنجو دشمن ڏاڍو شاطر آهي، ڪڏهن به مڙندو ڪونه. مائي وڙي، جلدي ڪر، گهر ۾ ڪو هٿيار پيل آهي ته کڻي ڏي، مرادن سان جهيڙو ٿي پيو آهي، مون کي جلد کان جلد اتي پهچڻو آهي. جيڪي به هٿيار هيا نه، سڀ جا سڀ کڻي ويا، باقي هاڻ ڏوهي پئي آ، چئين ته کڻي ڄائي. دل ته چئي ٿي ڏنڊو کڻي پهريان توکي سينڌ وارو ڏيان، پوء دشمن سان وڙهان. توهان صرف گهر جي عورتن کي ئي ڏنڊا هڻي سگهو ٿا، باقي ٻاهر جهيڙو ڪرڻ توهان جي وس جي ڳالهه ڪانهي. اها خبر توکي شام تي پئجي ويندي ته دشمنن جي گهر ۾ گهڙي انهن کي مرڻينگ ڪري ڪڪر جي زال وٺي اينداسون. هو ڇوڪري ته توهان جي حوالي ڪڏهن به ڪونه ڪندا، باقي ها پوتيون پارائي توهان کي ضرور هيڏي موڪليندا. بس ڪر نڀاڳي رن، بس ڪر، تون اڳ ئي منهنجو گهڻو اندر ساڙيو آ. جيڪڏهن مان هوش مان نڪري ويس نه ته مٺي ڀڃي وجهندوسانء. تون مون کي ڇڏ مئا شرڙي، هوڏي وڃي دشمنن کي منهن ڏي. وڃان ٿو، وڃان ٿو، ڇوڪري کي وٺي پوء هت اينداسون. منصور خان، هاڻي ائين نه چئجان ته مراد وارن ڇوڪري ڏيڻ کان انڪار ڪري ڇڏيو آهي. نه رضا نه، مراد اهو انڪار ناهي ڪيو. جيڪڏهن انڪار نه ڪيو اٿئي ته هو هتي بيٺو ڇو آهي؟ ڏسو ڏسو نه بيٺو آ اڃا. جڏهن ته مراد کي گهر وڃي منهنجي زال کي وٺي اچڻ کپندو هو، هتي بيٺو ڇو آهي؟ رازا نه، مراد ڪجهه مهلت گهري آهي. اري بابا، مان ته توهان کي پهريون ئي چيو هو ته هي ٻئي ڌريون پاڻ ۾ ساٽڙيا ڳاٽڙيا اٿو. هي ڪجهه نه ڪندا. هي صرف توهان سان هتي ٽوپي ڊرامو ڪري توهان کي هٿين خالي واپس موڪلي ڇڏيندا. روانو تڏهن ٿينداسين جڏهن اسان وڃون نه. اسان ڇوڪري وٺي پوء وينداسين. يا ته هتان مراد جو لاش کڻي وينداسين يا اسان جا لاش روانا ٿيندا. رازن، رازن ڪجهه سمجهڻ جي ڪوشش ڪر. اسان سڀ ڪجهه سمجهي چڪا آهيون منصور خان، اسان کي وڌيڪ سمجهائڻ جي ڪوشش نه ڪر. جيڪڏهن مراد جي سامهون توهان جي هڪ به نٿي هلي ته پوء توهان وچ مان نڪري وڃو. مراد ڄاڻي، اسان ڄاڻيون. ٺيڪ آهي، مان وچ مان نڪري وڃان ٿو. هو بيٺا اٿو سامهون، وڃي گوليون هلايو. جيڪڏهن توهان گوليون هلائيندؤ ڇا ٿا سمجهو ته هو توهان جي مٿان گل ڇٽيندا؟ جيڪڏهن انهن جا مڙس مرندا ته مڙس توهان جا به مرندا ڪڪر. ماڻهو اسان جا جيترا به مرندا، ٻيا گهرائي وٺنداسين. مڙسن جي کوٽ اسان وٽ ڪونهي. پيرل ۽ علي خان جي ڪاوڙ پوري اسان جي مٿان هئي. ۽ هو نفرت مان ڏسن پيا. ادا مون وارو ڇوڪر ڪم ئي اهڙو ڪري ويو آ. جڏهن اها ڳالهه ظاهر ٿي نه ته پوء مراد ته ڇا پورو ڳوٺ اسان کان نفرت ڪندو ۽ هر ماڻهو بري نگاهه سان ڏسندو اسان کي. اسان جو ڇوڪرو ڪڏهن به اهڙو قدم نه کڻي ها. ان کي گل پريء مجبور ڪيو آهي اهڙي قدم کڻڻ جي لاء. ادي ظاهر آهي جيڪڏهن سوڍل کي ڇوڪري نه چوي ها نه ته سوڍل اهو قدم ڪڏهن به ڪونه کڻي ها. ڪجهه به هيو پر سوڍل کي اهو قدم نه کڻڻ گهرجي ها. هڪ ته ڇوڪري پهريان به شادي شده آهي. ان جو ڪڪر سان نڪاح ٿيل آهي. جڏهن ته ڪڪر ان کي طلاق به ناهي ڏني ته پوء سوڍل ان کي ڪهڙي مقصد لاء کڻي ويو آهي؟ ڇوڪرو ته غلطي ڪري ويٺو آهي پر ان غلطيء کي سڌارڻ اسان وڏن جو ڪم آهي. هيء غلطي معافي جي قابل ناهي حنيفا. مراد جيئن ئي رازن وارن کان جان ڇڏائيندو نه ته پوء هو سوڍل جو رخ ڪندو. جڏهن سوڍل ان کي مليو ته پوء تون ڇا ٿي سمجهين ته مراد ان کي زنده ڇڏيندو؟ هاڻي تون ئي ٻڌاء حنيفان. ڇوڪري کي هر حال ۾ مراد جي ظلم کان بچائڻو آهي. مراد هر غلطي معاف ڪري سگهي ٿو پر هاڻي ان جي عزت مٿان داغ لڳو آهي. اها غلطي ڪڏهن به معاف ڪو نه ڪندو. بس هاڻي ته اسان جي ڇوڪر جو موت ئي مقدر آهي حنيفا. چڱن جو ڪم هوندو آهي ته ٻن ڌرين جي وچ ۾ ٻرندڙ دشمني جي باهه کي ٿڌو ڪرڻ، نه ڪي ان کي ڦوڪا ڏيئي ڀڙڪائڻ. توهان مون کي مجبور ڪندا آهيو مير جعفر خان سڏڻ تي. منصور خان توهان منهنجي باري ۾ ڪهڙو رايو رکو ٿا؟ شاهنواز تي ان جو ڪو به فرق نٿو پوي. باقي ها چڱي جو ڪم هوندو آهي ٻن ڌرين کي ٺاهڻ ۽ ٻنهي ڌرين کي هڪ نگاهه سان ڏسڻ. پر توهان ته افسوس ٿئي ٿو ڌر بڻيل آهيو. پوء توهان تي ڪهڙو اعتبار ڪجي؟ مير شاهنواز خان، هن وقت توهان پنهنجا مسئلا پاڻ تي رکو ۽ اسان کي پنهنجو مسئلو حل ڪرڻ ڏيو. مان توهان جي ئي مسئلي تي ڳالهايان پيو. هي مسئلو بندوقن جي بنياد تي حل ٿيندو، ڳالهين سان نه. جيڪڏهن مان هن مسئلي کي هٿيارن جي زور تي ڇڏي ڏيان ها نه مير جعفر خان ته هتي پنڌ ڪري ڪڏهن به ڪونه اچان ها. پوء اهو ئي حل آهي ته منهنجي زال کي منهنجي حوالي ڪيو، باقي ڪي به بهانا نه هلندا. منصور خان، سئوٽ جي انهن ڳالهين کان پوء فيصلي جون سڀ واٽون ختم ٿي ويون. ڇوڪري اسان جي حوالي ڪيو. جيڪڏهن مراد توهان جي ڳالهين مان نڪري ويو آهي ۽ چوڻ ۾ نٿو اچي ته پوء اهو توهان سان نه پر اسان سان به دوکو آهي. توهان جي ئي فيصلي جي ڀڃڪڙي آهي. ۽ توهان جو فرض آهي ته توهان اسان جو ئي ساٿ ڏيو ته جيئن مراد جو ڳاٽ هيٺ ڪيون. توهان جي ڪيل فيصلي تي مراد کي عمل ڪرايون. جيڪڏهن ائين نه ٿا ڪري سگهو ته پوء توهان سڀ نڪري وڃو. ٿوري گهڻي توهان جي عزت اسان جي دلين ۾ رهجي ويندي. پر جيڪڏهن توهان مراد جو ساٿ ڏنو ته پوء اسان مان ڪا چڱائي جي اميد نه رکجو. سوڍل، هيڏو پري اچڻ جي ڪهڙي ضرورت هئي؟ سوٽ جي پهچ کان پري اچڻو هيو. توکي ته خبر آهي، ويجهڙائي ۾ اسان ڪڏهن به سوٽ کان لڪي نه سگهون ها. اڃا ڪيترو پري هلڻو آ؟ نه بس سامهون ئي آهي. گهڙي کن هتي آرام ڪيون ٿا. پوء وري اڳيان نڪرون ٿا. ڇا هو اسان کي پناهه ڏيندا؟ ڪٿي ائين نه ٿئي جو اسان ايترو پنڌ ڪري آيا به آهيون ۽ هو اسان کي پناهه ڏيڻ کان انڪار ڪرن ۽ اسان کي وري ٻئي هنڌ رلڻ لاء وڃڻو پوي. مون کي اميد آهي ته اسان کي هتي ڪجهه وقت رهڻ جي اجازت ملي ويندي. ڪجهه وقت هتي رهنداسين، ان کان پوء ڪنهن ٻي جڳهه جي ڳولا ڪنداسين. ڇا اسان کي ائين ئي هڪ جاء تان ٻي جاء تي رلڻو پوندو؟ جيڪڏهن هڪڙي جاء تي رهياسين نه ته سوٽ مراد اسان کي ڳولي وٺندو. جيسيتائين مسئلو حل نٿو ٿئي تيسيتائين اسان کي ائين ئي جڳهيون مٽائڻيون پونديون. ڪيترو وقت اسان کي گهر کان ٻاهر رهڻو پوندو؟ جيسيتائين پويان وارو مسئلو مڪمل طرح سان حل نٿو ٿئي. مسئلو حل ٿيڻ کان پوء به مان ادا جي سامهون وڃڻ جي همت نه ساري سگهندس. جڏهن ماڻهو جبل جهاڳيندو آهي نه ته هن جا ارادا مضبوط ٿي ويندا آهن. ڪجهه وقت کان پوء تون به مضبوط ٿي ويندينء. پريشان نه ٿي. هاڻي گهڙي کن هتي آرام ڪيون ٿا، پوء ٿا اڳتي هلون. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.